السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا میزبان عباس سواگ۔ تساں ݙیہدے پئے وے عباس سواگ تھل ثقافتی رنگ۔ جیڑھے ٹاپک تے میں تساں دوستاں نال گفتگو کرݨا چاہنداں، حضرت علی علیہ السلام دا ہک قول مبارک ہے کہ سرکار فرمایا کہ جیڑھے ویلے انسان ہک گناہ کریندا ہے، اوں ویلے اوندے دل دے اتے ہک سیاہ داغ بݨ ویندا ہے، دھبا بݨ ویندا ہے۔ جیڑھے ویلے ݙوجھا گناہ کریندا ہے، اوندے دل دے اتے ݙو دھبے بݨ ویندن۔ او گناہ کریندا رہندا ہے، حتیٰ کہ اوندا پورا دل کالا تھی ویندا ہے۔ سرکار فرمیندن کہ جیڑھے ویلے اوندا دل کالا تھی ونڄے، او انسانی شکل دے وچ درندہ ہوندا ہے۔ میں اپݨے پاکستان وچ رہوݨ والے مسلمان بھیݨاں بھراواں دے نال مخاطب ہاں۔ کیا کتھائیں ایسا تاں نہیں تھی ڳیا کہ ساݙے دل سیاہ تھی ڳئن اور اساں انسانیت دے دائرے چوں نکل ڳئے ہیں؟ میں اپݨے موجودہ دور دی ڳالھ کریندا ٻیٹھاں کہ جیندے وچ اے چیزاں ہر لفظ لوگوں کوں پتہ ہے، ہر ڳالھ دا لوگوں کوں پتہ ہے۔ تساں کتنی جاہ تے ایسے ݙٹھے ہوسن کہ روڈ ایکسیڈنٹ تھیندن، جیڑھے ویلے انہاں دی لاشاں دے ورثاء دا پتہ کرݨا ہوندا ہے تاں انہاں دی جیباں دے وچ کوئی شے نہیں ہوندی۔ انہاں دے بٹوے وی نکل ویندن، انہاں دے موبائل وی کڈھ گھدے ویندن۔ کیا ساݙے واسطے لمحہ فکریہ نہیں؟ کیا اساں لاشاں کوں لٹݨ والے مسلمان ہیں؟ کیا اساں اپݨے آپ کوں مسلمان آکھݨ دے قابل ہیں؟ اس توں بعد دور دی ڳالھ نہیں، اپݨے معاشرے دے وچ تہاکوں اے چیزاں نظر آ ویسن۔ نومولود ٻچیاں کوں گھروں چا کے انہاں نال ریپ کر کے انہاں دیاں لاشاں جنگلاں دے وچ، کمانداں دے وچ سٹݨ والے کیا ساݙے معاشرے دے لوگ نہیں؟ کیا اساں درندہ تے نہیں تھی ڳئے؟ یا اساں حالے وی مسلمان ودے ہیں؟ یا اساں مسلمان اکھواوݨ دے حقدار ہیں؟ ایندے کولوں بعد جیڑھے ویلے ہݨ سیلاب آئے، لوگ کروڑاں پتی تھی ڳئے۔ بارش آئی ہے، لوگاں نے شاپراں دے ریٹ مہنگے کر ݙتے، اتنے مہنگے کر ݙتے کہ غریب دی چھت آسمان توں ویسے ڈھہ ڳئی ہے بارش دی وجہ توں، اور او کھلے آسمان تلے راہوݨ تے مجبور ہئی۔ اگر او بازار دے وچ شاپر گھنݨ آئے، 200 روپے کلو والا شاپر اساں لوگاں نے 800 روپے، 700 روپے، 600 روپے کلو ویچے۔ کیا واقعی اساں درندے تھی ڳئے ہیں؟ یا حالے اساں مسلمان ودے ہیں؟ یا ساݙے وچ مسلمانیت حالے باقی ہے؟ اس دے بعد یار میں تہاکوں ٻیا کیا ݙساواں، تالے نایاب تھی ڳئے ہن۔ سیلاب زدہ علاقاں دے نزدیکی شہراں دے وچ تالے نہ ملدے۔ لوگاں نے تالے بلیک تے ویچݨے شروع کر ݙتے ہن تاکہ لوگ اپݨا گھر چھوڑ کے آون، اوکوں تالا لاوݨے نے، لوگاں دی مجبوری ہے، تالے بلیک کر ݙیو، راشن بلیک کر ݙیو، کھاوݨ پیوݨ دی اشیاء دے ریٹ مہانگے کر ݙیو۔ کیا اے اسلام ہے؟ کیا اساں ہک اسلامی مملکت دے وچ رہندے پئے ہیں؟ کیا اتھاں راہوݨ والے لوگ مسلمان اکھواوݨ دے حقدار ہن؟ کیا کوئی خوف خدا ہے کہ یا ہر بندہ اپݨی مرضی دے اتے زندگی گزارے؟ کیا اے اسلام ساکوں ایں چیز دا درس ݙیندا ہے کہ لوگاں دی مجبوریاں توں ناجائز فائدہ چاؤ، ناجائز منافع گھنو، لوگاں دی مصیبت زدہ لوگاں کوں ݙیکھ کے اتھاں تساں انجوائے کرو؟ کیا اے انسانیت ہے؟ اگر کوئی شریف آدمی، اوندا بیٹا کونی، اوندیاں بیٹیاں ہن، اوندے گھر وچ ونڄ کے طاقتور لوگ ریپ کرن، اے اسلام ہے؟ کیا اے مسلمانیت ہے کہ ہک غریب دی بھیݨ دی یا دھی دی عزت ونڄ کے لٹ گھنو، ولا اوندی ویڈیو بݨا گھنو اور ولا اوکوں بلیک میل کرو؟ یار، میں دور دی ڳالھ نہیں کریندا، میں لیہ دی ڳالھ کریندا۔ اے جیڑھا پچھلے ݙینہاں دے وچ واقعہ تھیا ہے اینیمل پورنوگرافی والا، کیا اے کرݨ والے غیر مسلم ہن؟ مسلمان ہن۔ کیا اساں مسلماناں کوں ایں ڳالھ تے نہیں سوچݨا چاہیدا کہ اساں درندگی والے پاسے ویندے پئے ہیں، اساں مسلمانی چوں ٻاہر نکلدے پئے ہیں؟ میں کہیں فرقے دی، کہیں مسلک دی گفتگو نہیں کریندا پیا۔ میں کہیں مسلک نال مخاطب ہی نہیں۔ میں عالم اسلام دے، کم از کم پاکستان دے مسلماناں نال مخاطب ہاں۔ کیا اے جائز ہے؟ کیا اساں ویب سائٹاں بݨوا کے اپݨیاں دھیاں بھیݨیں دیاں عزتاں، انہاں دی ویڈیو بݨا کے اساں انہاں کوں ویچوں؟ اساں مسلمان لوگ ہیں یا اساں درندہ پہنچ چکے ہیں، جیویں حضرت علی علیہ السلام نے فرمائے کہ پچھوں انسانی شکل وچ درندے ہوندے ہن؟ کیا اساں درندے تھی ڳئے ہیں؟ ہم جنس پرستی ساݙے معاشرے دا بہت بڑا المیہ۔ کوئی شریف آدمی اپݨے ٻال کوں بازار نہیں بھیج سڳدا، دکان تے نہیں بھیج سڳدا، سکول ویندے تے نال ویندے، او اوکوں لُڳا نہیں چھوڑ سڳدا۔ کیا قصور ہے اوں ٻال دا کہ او پاکستانی شہری ہے، او مسلمان ملک وچ رہندا پئے، اسلامی جمہوریہ پاکستان وچ رہندا پئے؟ کیا مذہب اسلام ایں چیز دا حکم ݙیندا ہے؟ کوئی جواب کوئی نہیں کہیں بندے کول، کیونکہ اساں مسلمان رہے نے، اساں صرف ناں دے مسلمان ہیں۔ کیا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ گھنݨ نال بندہ مسلمان تھی ویندا ہے یا اسلام دے دائرے دے وچ داخل تھی ویندا ہے؟ اگر اسلام وچ داخل تھیسو تاں اسلام دے ہر ڳالھ کوں منݨا پوسی، نہیں تاں وت مسلمان سݙواوݨا چھوڑ ݙیو، اے ڈھونگ رچاوݨا چھوڑ ݙیو۔ پاکستان دے وچ شراب حرام ہے۔ کیا لوگ شراب نہیں پیندے؟ ہر علاقے دے وچ لوگ پیندن، ہر وسبے دے وچ لوگ پیندن، اور دیدہ دانستہ پیندن، سرعام پیندن، غل غپاڑا کریندن، لوگاں دے رستے روکیندن، شریف آدمی او راہ گھن کے نہیں لنگھدے۔ کیا ایہا اسلام ہے؟ کیا ایہا مسلمانیت ہے؟ میرے دل دا درد ہئی، اے میرے دل دی آواز ہئی، جیڑھی کہ میں اپݨے مسلمان بھراواں دے نال مخاطب تھی کے اے ڳالھ کریندا پیاں۔ صرف نماز پڑھݨ دا ناں اسلام نہیں، صرف روزے رکھݨ دا ناں اسلام نہیں۔ یار، اللہ پاک نے آکھا نہیں کہ میں جیکوں چاہساں حقوق اللہ معاف کر ݙیساں، لیکن حقوق العباد دی معافی کوئی نہیں۔ کیا اساں جیڑھی سوسائٹی دے وچ راہندے پئے ہیں، اساں ایز اے مسلم راہندے پئے ہیں؟ کیا اساں غریب دی عزت کوں اپݨی عزت سمجھدے ہیں؟ یار، ہک بندے نے سارا ݙینہہ ݙیہاڑی کیتی ہے، محنت مزدوری کیتی ہے، شام دے ٹائم او گھر ویندا پئے، چند اوباش لوگ رستاں تے کھڑے ہن، انہاں بندوق دی نوک دے اتے غریب کولوں پیسے کھس گھدن، اوندے کول موبائل کھس گھدے، نال اوکوں مارا وی نے۔ کیا اے اسلام ہے؟ کیا مسلماناں دا اے کم ہے؟ افسوس ہے یار، ایں لیول they مسلمان ہوندن یار۔ کیا آقائے دو جہاں صلی اللہ علیہ وسلم دا جیڑھا اسلام ہے، او ایہو ہے؟ اے اوندے درس و تدریس ہے؟ خدارا، اگر مسلمان وے، خدا پاک نے تہاکوں مسلماناں دے گھر پیدا کیتا ہے، تاں خدارا اپݨے اندر تبدیلی گھن کے آؤ اور اللہ دے قانون کوں ہتھ اچ نہ گھنو، ورنہ تباہ و برباد تھی ویسو، کوئی شے نہ بچسی۔ کݙہیں کہیں چور دے گھر ݙیوا ٻلدا ݙٹھے؟ بھئی کݙہیں کوئی چور ٻہوں زیادہ ترقی کر ڳیا ہووے؟ اے شارٹ کٹ ہن امیر تھیوݨ دے۔ اے تہاکوں گھن کے ویندے پئن جہنم وچ۔ امید کرینا کہ میری جیڑھی اے ویڈیو ہے، ایندے توں کوئی نہ کوئی دوست ضرور سبق حاصل کریسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔